شادمان ریزایف با جداگی سفید وارد رقابت می شود. دوستان عزیز به صحنه رقابت می براید با اعتماد و باوری به خود خاص. با جداگی سفید است پهلوان 20 ساله تاجیک و او در برابر شوانگ شانگچین از تایپی چین ورزشگر 28 ساله مبارزه خواهند بود. شادمان ریزایف که یک شروع بسیار طوفانی در رقابت‌های بین المللی داشت در حرفیتش، اما با دخالت بعضی از داوران نامنصف یعنی یکم رقابت‌هایش نادیده گرفته شدند در صحنه رقابت‌های بین المللی. ولی اگر قدرت و توان و همون فرم معمولیش پای بر جا باشد، او یعنی آینده او در پیش است و خواهیم دید که چی خواهد شد. شادمان ریزایف که دست پرور کلوب ورزشی وستن هست در صحنه رقابت و یک وزر اینجا ورزشگر تایپی چین در حالی که اجرا کننده اصول خود شادمان ریزایف بود، اینجا هیچ اصول از سوی شوانگ ورزشگر تایپی دیده نمیشد، ولی یک وزری دادن به ورزشگر تایپی. این وزری باید برداشته شود، چون که در حالی که با سرعت وزری برداشته می شود، داوری نوکار و نو تجربه است، از این رو بعضا اشتباه خواهد کرد. به هر حال آدمی هست و این آغاز رقابت است دوستان عزیز. همان اصول معمولی حلوک داخلی شادمان ریزایف اگر با اجرا درآید، پس ایپانهای جذاب و دیدنی را از او هم انتظار خواهیم شد. از قسمت پس گریبان حریف اگر با مورد و ببینید چگونه وارد خواهد شد، این هم مقصد و ورزشگر تایپی احساس بکند که در حالی که چنگ به قسمت کمر او زد شادمان اجرای اصول حلوک داخلی میکند. از این رو فال شتک یا همون یک شیوه دروغین بود، از این رو به او یک کارد زرد جزا دادند یا همون شیدو. برتری شادمان هم احساس می شود. به نظر می رسد که ورزشگر تایپی آموخته است سبک و شیوه مبارزه شادمان ریزایف رو، از این رو در حالی که به همون اصول دوست داشته خود نزدیک می شود و اکنون وارد می شود، اما در اینجا فقط به پیش باید حمله می کرد. یعنی چنگ زدن گمانم یک کم فرصت از بین می رود. یعنی ببینید چنگ زد اما اجرا نکرد اون اصول رو، یعنی ایست در عین اجرای اصول توقف، این بر سود شادمان نبود. اما ببینید هر اتفاقی افتیدنش ممکن است دوستان عزیز. همانطور که گفتم همه ورزشگران تمرین میکنند، زحمت میکشند، مشقت دارند، از این رو آنها را نباید نادیده گرفت. یعنی در برابر آنها نیز ماهرانه و قدرتمندانه مبارزه بود. 2 دقیقه بیشتر تا پایان وقت معمولی باقی مانده است. شادمان ریزایف با اعتماد و باوری اکنون موقع قپیدن، اما مربی میگوید باید 20 هم اما دلیل منع کردن همین رقابت را نفهمیدیم برای چی. دومین کارد زرد با سبب فالشتک یا همون حرکات دروغین و قدرت فیزیکی شادمان هم بسیار خوب هست. از لحاظ حرکات فنی هم توسعه یافته است. از این رو 2 مرتبه به حریف او کارد زرد دادند و شادمان در حال پیروزی هست. اما از او اجرای اصول ها، پرتاب های جذاب را منتظر هستیم.
خوب، بسیار عالی ببینید چگونه میگریزد حریف و این هم شیدوی سیوم و در مدت 2 دقیقه و 40 ثانیه. بله، در مدت 2 دقیقه و 40 ثانیه شادمان حرکات بسیار خوب داشت و این باعث به آن شد که ورزشگر تایپی چینشنگ 3 کارد زرد و شیدو بگیرد. این خانسو کمک است و شادمان رضایف با حرکات زیبا و جذاب در این مرحله پیروز شد و به مرحله 4 یک نهایی رفت. شادمان رضایف در مرحله 4 یک نهایی مسابقات قهرمانی جودوی آسیا در برابر زالویف ولادیمیر از جمهوری قرقیزستان. در رقابت اول با حریف از تایپی چین شادمان رضایف حرکات تاکتیکی جذاب و دیدنی داشت و با خانسو کمک حریف از دور رقابت ها حذف شد و سامان و شادمان رضایف باشد و مرحله 4 یک نهایی رقابت ها برآمد. حریف او تازه نفستر هست و ببینیم چه اتفاقی خواهد افتاد. و همزمان دوستان عزیز، پهلوان دیگری ما هم برای شانس دوم مبارزه میبرد و بعد از این هم به تتم دیگر خواهیم گذشت. فرصت هست و این هم شادمان در فن تاموی نگه و همچنین فن سراپا همان هلوک داخلی جهد و تلاش میکند مبارزه برد، ولی زالویف ولادیمیر ورزشگری قرقیزستان هم کوشش میکند تا در برابر حرکات یا همون اصول های خطرناک شادمان رضایف هم تا بوارده تواند و این هم یک آساتو از سوی شادمان رضایف، ولی به نظر می رسد که زالویف هم آمادگی خوب دیده است به این مسابقات. از این رو شادمان را ضرور است که سبک مبارزه را در این رقابت دیگر کند و یا نحوه رقابت در برابر این حریف را تغییر بدهد. موقعیت دارد شادمان که چپکار هست. بله، ببینید چگونه یک ضد حمله به مورد از سوی ورزشگری قرقیز صورت میگیرد زالویف و اینجا داوران باید ببینند اگر دفاع به سر باشد در اینجا خانسو کمک به شادمان رضایف داده خواهد شد. در صورت دفاع به سر بودن یا در صورت غیر شاید داوران در مورد اون امتیاز قضاوت میکنند. چیزی نیست، خوشبختانه این با بخت شادمان رضایف است در این رقابت و از قسمت پسگیریبان حریف برای اجرای همان اصول دوست داشته خود هم جهد و تلاش میکند رضایف شادمان، ولی چون موقعیت نیست با اصول خودانداز به پشت هم توجه میکند. با سبب کمکاری با شادمان یک کارد زرد یا شیدو. اکنون با سبب فالش اتک یا حرکات دروغین یک شیدوی دیگر هم به زالویف داده می شود و در این رقابت برابری هست.
фақат барои бахши қапидани хуб акнун мавқеият меёбад. Шодмон ҳам иҷро хоҳад кард усули мавриди назарашро, вале ҳарифон аллакай эҳсос карданд ки чӣ усули мавриди назар ё чӣ усули дӯстдоштае дорад Шодмон. аз ин рӯ онҳо фавран эҳсос мекунанд ки дар ҳоли қапидан ва ворид шудан ин хатар эҳтимол дар роҳ бошад. аз ин рӯ фавран коре мекунанд ки ин иттифоқ нафтад. бори дигар фалшата ва корди дуюми зард ба варзишгари Қирғизистон. бале хаста ҳам ба назар мерасад Залоев. Шодмон ҳам аз лиҳози ҳаракоти фанӣ дар ин рақобат пештоз ҳаст. як бори дигар аз коучи истифода мекунад ва 7 сонияи дигар то поёни вақти асосӣ боқӣ мондааст. дӯстони азиз, 7 сония то поёни вақти асосӣ. ин ҳам фурсате ки ба поён мерасад ва дар Голден Ско акнун рақобат хоҳад кард Шодмон Ризоев. ва бубинем чӣ иттифоқе хоҳад афтад, чӣ иттифоқе меафтад. як партоби наздик ба вазари ё як ҳаракоти ҷаззоби дигар метавонад ки барои Шодмон муваффақиятомез бошад. ва ҳарду ҳам хаста шуданд. дар 4 дақиқа мубориза аллакай хастагии варзишгарон эҳсос мешавад. як бор дигар амалкарди фаъол аз сӯи Шодмон бошад, дар ин рақобат ӯ баранда хоҳад шуд, чунки ҳадақал иҷрои усул кунад. ва бубинед акнун дар мавриди шояд Шидо қазоват мешавад. бале Шидои дуюм ва Шодмон Ризоев. акнун эҳсоси хатар ба ҳарду ҳам ҳаст ва Шодмон ҳам эҳсос мекунад акнун ки бояд ҳамла кард ва ҳамла ҳам мекунад. инҷо масофа наздик мешавад. бубинед коучи ва ин ҳам як ҷаззобияти бисёр фавқулода. Шодмон дар марҳилаи ниманиҳоӣ ва бисёр ҳаракоти ҷаззоб дошт. бубинед инҷо варзишгарон дигар ҳарчи бод мегӯянд масофаро наздик мекунанд. қудрати ҳарду ҳам баробар аст. як иштибоҳи кӯчак метавонад ки натиҷаро 360 дараҷа тағйир бидиҳад, натиҷаро куллан дигар кунад. вале Шодмон эҳсос кард ки натиҷа бар суди ӯ ҳаст. таодули ҳарифро хуб контрол кард ва ба ҳамин тартиб Шодмон Ризоев дар марҳилаи ниманиҳоӣ вазни 81 килограмм. ва татами дигар меравем, ҷое ки қарор аст Беҳрӯзи Хоҷазодаро тамошо кунем. инак дӯстони азиз, охирин марҳилаи ниманиҳоӣ дар рӯзи дуюми рақобатҳо, он ҳам бошад бо ҳузури паҳлавони тоҷик, ба поён хоҳад расид. марҳилаи ниманиҳоии рақобатҳо Асад Масабиров, варзишгари Қирғизистон, дар баробари Шодмон Ризоев, паҳлавони Тоҷикистон, мубориза хоҳад бурд. ғолиб ба финал меравад ва дар финал бо Такеши Сасаки аз ҷопон рӯбарӯ хоҳад шуд. Шодмон Ризоев дар марҳилаи чаҳорякниҳоӣ ҳарифи қирғизистонӣ Владимир Залоевро шикаст дода буд ва акнун барои қасос гирифтан боз Масабиров Асад дар садди роҳ аст, дар баробари Шодмон истодааст. гумон мекунам ин роҳ ҳам як зарбаи фанӣ кунад ки ҳамватани ӯро карда буд. бисёр хуб як мавад учиматаи ҷаззобе бубинед ба иҷро даромад ва вазари ба Шодмон Ризоев.
بله خیلی جذاب و دیدنی. اما همین اصول رو کارشناسان تعبیر میکنند اگر در عین اجرای همین اصول شادمان یکم موازنت خودش رو کنترل کند ولی ببینید برداشته به سر و اینجا وزری هست یا نه. ورزشگر قرقیزستان هم یک کوشش کرد ولی به سر اگر دفاع باشد شاید نتیجه دیگر خواهد شد ولی امتیاز نیست برای اسد مصابیروف. شادمان رضایف هم برای وزر دویم کوشش میکند. موقع قپیدن بسیار موافق. همه ورزشگران یک استعداد دارند. ببینید چگونه در حالی که حمله میکند به سمت حریف جواب ها هم حریف که سازگار هستند. یک بار دیگر همان حرکت فقط سریعیت اجرا میکند اول به سمت مقابل ولی شیدو با ورزشگری قرقیزستان به خاطر فال شتک یا همون حمله دروغی. امروز خوشبختانه در صورت پیروزی شادمان رضایف یک پهلوان ما برای طلای مسابقات آسیایی خواهد جنگید و دو پهلوان ما برای مدال های برنجی. بله یک شیدو هم به مصابیروف داده خواهد شد. شادمان اکنون موقعیت برای همون سمت مقبول خودش. ببینید اصول دوست داشته شادمان سمت چپ همون اصولی با پای داخل شدن حلقه زدن یا پیچانیدن پای حریف و بعدا اجرای اصول به سمت پیش. این رو علاقه حریفان احساس کردند. ببینید چگونه سریعیت طلب میکند در عین جواب گردانیدن. 2 دقیقه دیگر بیشتر تا پایان وقت اساسی است. شادمان اگر تواند که یک اجرای اصول دیگر کند یک امتیاز دیگر بگیرد برای او سود بخشتر خواهد بود در این رقابت. چون که 2 دقیقه دیگر کی میداند چه اتفاقی خواهد افتاد. ببینید کمیکات خودش یا زخمت خودش رو با تعبیر مربیان ما میقپد. خودانداز با پشت هیچ نتیجه نخواهد بخشید. یک دقیقه بیشتر تا پایان وقت اساسی. یک پرتاب دیگر برای شادمان رضایف و شادمان در فینال. ببینید به سمت چپ و یک عملکرد زیبا و این هم بسیار جذابیت شادمان در فینال و زری عوضت ایپون بسیار با مورد. قدرت و توان جدای تاجیک را شادمان رضایف یک بار دیگر در صحنه رقابت‌های آسیا اثبات کرد. دوستداران و هواداران گوشتینی جودو نفرانی که با رقابت پهلوانان تاجیک توجه زیاد دارند و پیوسته هنرنمای پهلوانان ما را پیگیری میکنند. اما اکنون شما را دعوت میکنیم به تماشای یکی از نبردهای خیلی مهم برای مردم تاجیکستان، برای نمایندگان جودوی میهن، برای آن نفرانی که در مجموع برای پیروزی های ورزشکاران ما کف میکوبند و افتخار میکنند. پهلوان خیلی جوان و نورسته ما، پهلوان 20 ساله ما شادمان رضایف امروز برای کسب نشان طلا در قاره آسیا با وطنداران جودو روی گله می‌آیند. شادمان رضایف با جودوگی کبوت از دوستان عزیز حریف او باشد. ساساکی تاکاشی از ژاپن با لباس‌های سفید است. خیلی خوب شروع می‌کند پهلوان ما. این حرکت شادمان البته نزدیک به امتیاز بود ولی کمی دیگر نرسید برای شادمان. در حال با حمله گذاشت پهلوان ما و کوشش کرد که اولین شده امتیاز در کاری را به دست بیارد ولی ژاپنی ها خیلی
تجربه دیده هستند. خیلی متاسفانه آنها خیلی ماهر هستند و میتوانند که ضد حمله را استفاده برند و ببینید در یک ثانیه خیلی کوتاهی که شادمان میخواست حمله کند ولی حریف او را به تخت پوش رفتند. این چون چوست و چالاک، چون تسکاری اگر بر مقابل ژاپنی ها نشان میدهی آنها خوب میدانند که چگونه هنرنمایی کنند. ولی باقی نیست در قهرمانی آسیا شادمان رضایف که خیلی ورزشکار جوان است از تاجیکستان توانست نشان نقره را به دست بیارد که این هم البته برای ورزش تاجیک یک دستاورد خوب هم هست. همین طریق دوستان عزیز در روز دوم آزمایش ها